زمان ماشومان ازادی ستوی زمان خزیبانن تاسو گوری پا دی پارکونو کی نرائی کپڑی بیچه ولی دانسو نبکی علکان جینکو سرا ولی ازادی دا ازادی منگل چا را کرده دا اللہ را کرده دا دا طولو نا اول آزاد انسان اللہ پیدا کرده زمان مورم منگ آزاد نہیں پیدا کرده زمان مورم اللہ آزاد پیدا کرده زمان پلارم اللہ آزاد پیدا کرده او نن دا آزادی پا نمانی اگا اللہ خپا کرو 14 اگست دے زمان دا پختانور تا 14 اگست ہوئی واقعی دا 14 اگست دے زکر دا 14 اگست گز لوی لوی پمپون دی او دا غرنگی چکم دے عزت مندو شپیلی دی او دا غسیزون علکان لملاس کے ور کردی بیگا شپا چکم دے چا خوب ندے کردے ولی 14 اگست دے بلکل 14 اگست دے پا دی دکاندارانو بانی دوی عزت مندو تانو تا چا ول پکار دی چی دوی زمان بچو تا دا آزادی غلط مفہوم زین توا چو چی تا با ٹوپو نوے او تا با چی کم نے نن گورا دا آزادی ورز دا جماعت تو گورے کسان پا کی کم دی آزادی مناوی پا جیٹی روڈ باندے دا آزادی دا نن خو پا کار دے دا جمعی ورز دا منگ شروع نراغلے وے یا اللہ دا خو دمر جمعی مبارک ورز دا چی 14 اگستم تا منگ لپا دی جمعی پا ورز باندے زمان دعا آزادی دا من اللہ آزاد پیدا کری دو جمعی موسکو ملکم آزاد دے دا پارم دعا کو علکانو سلنسری دا موٹر سیکلو نویستی دا آزادی دا نم دے لار شاستا آباو اجداد خلکو ٹینکونو پوری راخ کلیو پا دی ورسو بان قسم دے پا جنگ آزادی کی چکل مسلمانان گیر شویو دا مالٹا جیلو نو گورا دا شیخ انغن دے لوی لوی کسان اگر دا مالٹا پا جیلونو کی دا غوی گیری راخ کلے شوی وی دا غوی بدنو دا راخ کلے شوی وی چکل شیخ الہند وفات شو او خلکو اولا غسل ورکو چی دا غو بدن او کتلو کمو کسانو چی اگوی لغسل ورکو لو دا غوی چگی واتلی خلک حیران شو چی سچلو شو چی خلک ورطا رادن نشو ویل سچل دے ویل قسم دے دا شیخ الہند بدن خو منگ اسو کتلو چی دا مالٹا پا جیل کی دا غو پا بدن کی چکم دے سمر سوری کڑے شوی او دا بدن سمرہ تور شوے دے اگا وقت پوری دا اگا پا بدن مانے اثرات موجود لارشا دا مالٹا دا جیل دا ازادی دا اگا غازیان و شہیدان و نتا پوسو کا اگوی وی چھ منگ بے جیلونو تا منتقل کولو یو بل جیلونو تا وی یو ذری چھ کم دے منگ پر ریل کی واچولو ریل کی او پر ریل کی رالے میخون دا سی لگولیو میخونہ وی منگ بچے کم دے یو میاش منگ پر ریل کے مزل کرے دے بوتلو را بوتلو بے او جھٹکی بے والا ورکولی او دا سیخان بازا منگ پا دی بدنو نا کی دن نا نا وطل وی زمنگ بدنو نا دانی دانی شوی نونے اکڑل نونے اکڑل او بیا با دا سیخان پا کن نا وطل بیا بیا سا وقت پس بیا گاڑے سٹارٹ کو اگا دانو کی باغا سیخان اور نا وطل او وی نزوی بازا منگ دا بدنو نا رات لے دا دا جنگ ازادی نا تپوسو کا ازادی دا غوی دا غوی پتن مانے کپڑے تے لرے وی چکلے منگ جیل تاوا چا ولو نو منگ پا دے بانے خوشا لشو چیزا دا غا عذاب نا منگ آزاد شو وی چکلے زمنگ بارا کی فیصلو شوا چنن بدا علماء کرام او دا عام خلق دا با نن شوٹ کی گی دا با پانسی کی گی وی منگ پا جیل کی چکم دے دا پانسی دا پارا دا خوشا لی جشن اکڑلو چی شکر دے نن با زمنگ دا بدن نا روح جدا شی او مزید تکلیفون سر با منگ نما خامخ کیو او اللہ تم سوال کولی دا شبی پتا جدو کی خدای پاک منگ لپانسی راکے خدای پاک منگ لمرگ راکے دا از جیتون نور زمنگ ننے برداشت کی دا سینے زمنگ ایمان دانوارول نشی زمنگ ایمان اون خوزی گی منگ چرتا دا ایمان نما حروم نشو یا اللہ منگ لدہ شہادت مرگ راکی منگ لپانسی راکی وی اللہ زمنگ دعا قبول اکڑلا چیز خبابان اعلان اشلو دا پانسی اعلان نو زمنگ پا ملک زمنگ پا مخبان خوشحالی وا وی اگا انگریزانو تپوسو کچی دا والی خوشحالی چی تپوسو شو ویدوی پا مرگ باندی خوشحالی پا مرگ باندی خوشحالی ویل خواہ دوی پا مرگ بانے خوش آلی گی نو ددن نپس دوی لمنگ مرگم نور کو زکا دا مرگ ددوی دو خوش آلی سبب جوڑی گی او منگ ار آغا کار نکو چکم دوی لخوش آلی ور کئی لہذا دوی با پا خپل باندے تڑپا تڑپا کر مری او دوی با چکم دے خپیرا کاغی او مری با منگ دوی لمرگ ہم نور کو دا مرگم منگ پا دوی باندے نپیرزو کی گی زکا دا مرگ دوی لخوش آلی ور کئی دیتا دا ازادی دیتا ہوئی